کے آفیشل یوٹیوب چینل۔ آپ دیکھ رہے ہیں سنگر آن لائن۔ چہ ریڈیو سنگر ءِ اے ہاسیں مراگشاں من شمئے مہماندار مہروان کمبر بلوچ۔ مروچیگیں مئے ہاسیں مراگش بی ایس او آزاد ءِ گوستگیں چیئرمین واجہ زاہد بلوچ ءِ آوار جنگ ءُ بیگواہ کنگ ءِ 6 سال سرجم بوگ ءِ سرا انت کہ مروچی آئی ءِ 6 سال سرجم انت، دژمن ءِ سیاہ ءُ تہاریں زندانانی تہا بند انت۔ مئے مروچیگیں مہمان بی این ایم ڈائسپورا کمیٹی ءِ آرگنائزر واجہ ڈاکٹر نسیم بلوچ انت۔ دومی مہمان بی ایس او آزاد ءِ گوستگیں چیئرپرسن بانک کریمہ بلوچ ءُ سیمی مہمان بی ایس او آزاد ءِ گوستگیں وائس چیئرمین ءُ بی این ایم ءِ باسک واجہ کمال بلوچ انت۔ واجہ کمال، بلوچ سیاست ءِ تہا زاہد بلوچ ءِ کردار ءَ شما چون چارے؟ جی، منتواراں ریڈیو سنگر ءِ کہ اے اہمیں روچ ءَ مارا وتی پروگرام ءَ زرت۔ شمئے اولی جست کہ من چیئرمین زاہد ءِ کرد ءَ چون چاراں؟ اولی ہمیش انت کہ ما چیئرمین زاہد ءَ 2006 ءَ بی ایس او کہ انضمام بی ایچ آئی کونسیشن ءَ من چیئرمین زاہد بلوچ ءَ گنداں کہ آ سیشن ءِ تہ مرکزی کمیٹی زورگ بی۔ بی ایس او ءِ کہ بی ایس او آزاد ءِ کہ آئین مرچی ما شما گندگ ءَ ایں، اے آئین ءِ ٹاہینگ ءَ چیئرمین زاہد ءِ مزنیں کردے، پرچا کہ ہما سیشن ءَ کہ ما نندوک اتاں، آ سیشن ءِ تہ اے آئین ءِ سرا مستر تریں ڈسکشن علمی بنیاد ءَ آ کستیں چیئرمین زاہد بلوچ ءَ کرتگ ات۔ ءُ اے آئین ءِ تہ ہرچی کہ رد ءُ بدل آرتگ ات، اے چیئرمین زاہد ءِ محنت اتاں، آئی زانت ات۔ من آ کہ بی ایس او آزاد ءِ سیشن ءَ سینٹرل کمیٹی منتخب بی، گڑا چہ پد آ بلوچستان ءِ دراہیں جاگہاں زیادہ تر گرد ءُ تاب کرتا ءُ ادا مردماناں دیستا، اسٹوڈنٹاناں منظم کرتا، بلوچ قومی تحریک ءُ بلوچ قومی جدوجہد، بلوچ تاریخ، بلوچ ثقافت، اے دراہینانی بارا مردماناں سرپدی داتا ءُ آئی محنتاں چہ پد بی ایس او آزاد کہ 2008 ءَ کونسیشن کنت، آ کونسیشن ءِ تہ ءَ پدا سیکرٹری جنرل کہ استیں زورگ بیتیں ءُ آئی وتی ہمے کہ کار، علمی کار، لٹریچر ءِ سرا کار ءُ ہرچی کہ بوتگاں، آئی گیش ءَ چہ گیش وتی کرتگاں، وتی کسیں ذمہ داری پورا کرتگاں۔ ہمے رنگ ءَ بی ایس او آزاد کہ آئی سرا کریک ڈاؤن 2009، 2010 ءَ چہ پد شروع بی، آئی لیڈرشپ کہ استیں برگ بی، آئی لیڈرشپ شہید کنگ بی، گڑا اچ آئی ءَ پد 2012 ءَ کہ آ پدا کونسیشن ءَ رو، گڑا بی ایس او آزاد ءِ آ چیئرمین منتخب بیت، ہما چیئرمین شپ ءِ تہ آ یک بلاہیں کردے، زاہد ءِ انچیں بلاہیں کردے کہ آ کرد ءَ را ما چکا بگوشاں کم ایں، پرچا کہ آئی زانت، آئی فہم، آ یک بلاہیں درجہ ءَ داریت۔ آئی بلوچ نوجواناناں، بلوچ یوتھ ءَ را بلوچ تحریک ءِ بارہ ءَ متوجہ کرتگ، بلوچ تحریک ءِ بارہ ءَ سرپدی داتگ ءُ آئی ءِ پند سک مزن ایں ءُ آئی ءِ کرد ہنچو مزن ایں، ہنچو تو چو کہ ورنایانی یا اسٹوڈنٹ سیاست ءِ ہبرا کنے، اسٹوڈنٹ سیاست ءِ یک شریں ءُ مزنیں کہ استیں رہشونے ءُ لیڈرے بوتگ ءُ آئی ءِ مرچی ہم داتگیں سوچ، فکر، آ کہ استیں جیل ءُ زندانانی تہا بند ایں، گار ءُ بیگواہ ایں، آئی مخلوق کہ استیں ذہنی اذیتانی شکار ایں، آئی سنگت ذہنی اذیتانی شکار ایں، بلے چہ آئی باوجود آئی داتگیں سوچ، فکر، آئی سنگتاناں ہمراہداری کناں ءُ ہما سوچ ءُ فکرانی سرا مرچی ہم سنگت کارا ہاں ءُ آئی ءِ ہمے محنت ات۔ اگر بی ایس او ءِ منظم کنگ ءِ گپ بیتیں، اچ 2008 ءَ چہ پد آ مسترتریں کرد کہ استیں، آ زاہد بلوچ ئیگ ایں۔ آئی کرد سک باز مزن ایں۔ واجہ، راجی ہمسنتی ءِ گاماں زاہد بلوچ ءِ چے کرد بیتا؟ جی، شمئے دومی سوال کہ زاہد پہ راجی یکجہتی ءُ یکمشتی ءِ سرا آئی کرد چے بوتا؟ اولی ءَ شما بزانے کہ زاہد بلوچ تحریک ءِ بلوچ سیاسی پارٹیانی تہا انچو من برزا گوشتوں ساری وتی سوال تک یک شریں تنقید نگارے بوتا۔ آئی ہرچی کہ بلوچستان ءِ تہا کہ آزادی ءِ لوٹوکیں مردم بوتگاں، اسٹیک ہولڈر بوتگاں، آوانی گوں مدام بحث کرتا کہ بلوچ ءَ را یک مشتی و یک جہتی لوٹیت۔ و اکبر خان ءِ شہادت ءَ چہ رند آئی ءَ محنت و کوششاں پد گوں سنگتاں آواں بلوچ نیشنل فرنٹ کہ استیں ٹاہینت، بلوچ نیشنل فرنٹ ءَ را آ کہ است مختلفیں عہدانی سرا بوتہ بلوچ نیشنل فرنٹ ءِ۔ اے مزنیں کردارے پہ یک جہتی ءِ واسطہ و یک مدام کہ استیں ہمے گوشتیں کہ اتفاق و یک جہتی کہ استیں مارا سوبمندی ءَ با سر کنت۔ نوں ما بگنداں، ما گندگا ہاں کہ مرچی روچ ءِ لوٹ ہمیش انت کہ بلوچ سیاسی ہرچی کہ رہشون استاں، آواناں اتحاد و اتفاق کنگ ءِ اشد ضرورت انت۔ یعنی دنیا ءِ کہ استیں مٹ بوتگیں حالت کہ ہستاں، اے مٹ بوتگیں حالتانی سرا ہم گندگا ہاں کہ ادا بلوچ ءِ ہرچی کہ اسٹیک ہولڈر استاں، آواناں اتحاد و اتفاق بوگ ءِ واسطہ جیڑگ لوٹیت۔ و مئے ہمے زانتیں کہ اتحاد و اتفاق کہ استیں یک سوبمندی و یک کامیابی۔ واجہ، بلوچستان ءِ تہا بی ایس او درستیں گلاں چہ گیش ایکٹیو تریں گل ات۔ پدا پاکستان ءِ سرکار ءِ نیمگا چہ آئی ءِ سرا بندش جنگ بوت و آئی ءِ کارانی تہا ما دیست کہ سک باز نزوری ات۔ پدا آئی ءِ راہشون و ممبرانی آوار جنگا چہ ہم آئی ءِ سیاست ءِ سرا یک منفی اثرے دور دات۔ و اے وڑیں جاورحالانی تہا بی ایس او ءِ باسک وتی راہشونانی یلہ کنائینگ ءِ ہاترا کجام وڑیں گامگیج بزورنت؟ جی، شمئے سوال کہ بی ایس او آزاد کہ آئی سرا پابندی جتگ، بینڈ ایں، آ ٹائم با زیادہ متحرک ات، مرچی کہ آئی ءِ ہما کار ہما پیما نہ ہم، من چے گوشگ لوٹاں کہ آئی ورنا چے بکناں؟ ما ہمے گوشاں کہ اول اولی سرا ما بچاراں کہ بلوچستان ءِ کیس چے انت۔ بلوچستان ءِ کیس بلوچ ءِ آزادی، بلوچ ءِ سرزمین ءِ سرا قبضہ انت۔ آ قبضہ ءِ خلاف ءَ ہبر کنگ، وتی تاریخ ءَ را زانگ، وتی کہ استیں انسانی حقانی زانگ، نوں اے درائیں چیزانی زانگ ءِ واسطہ یک قابضیں ملکے ءِ واسطہ اودا آئی سرا آ ورنا کہ آ شعور بداری، آ زانت بداری، آئی سرا پابندی جنت۔ اے نوکیں چیزے نہ کہ ما ڈائریکٹلی یا انڈائریکٹلی ہر وقت کہ استیں مئے سرا پابندی بوتگ انت۔ بلوچ ورنا، بلوچ کہ استیں اسٹوڈنٹ، بلوچ کہ استیں وانندہ، یک چیزے بکناں کہ آ وتی تاریخ ءَ بزاناں، آ وتی کہ استیں کلچر ءَ بزاناں، آ وتی تہذیب ءَ بواناں، آ وتی تحریک ءَ سرپد بباں۔ ما ہمے سرپد بن کہ بازیں چیز روایتی بن کہ اگر ما ہما روایتانی تہ بندوک بباں، روایتی طریقانی سرا برواں، ہچ دست نہ کپیتیں۔ اگر ما حالتانی سرا کہ استیں، ما حالتاں شر انالائز کرت مکناں، گڑا مئے کرا بازیں ذہنی جیڑہ کایاں۔ ما ہمے سرپد بن کہ بی ایس او ءِ ورنا بلوچ ءِ کہ استیں، ما ہما پلیٹ فارم ءَ کہ فارغ بوتگاں، ما ہمے سرپد بن کہ آئی ورنا وتی تاریخ ءَ بزاں و حالتانا شری ءَ کہ استیں انالائز کرت بکن۔ اے چیز ءَ مجیڑی کہ مئے سرا پابندی۔ منی خیال ءَ پاکستان ءَ ہر ہما کہ آ پاکستان ءِ جند ءِ فریم ورک ءِ تہا کہ نشتگاں، ہمائی تہا کہ استیں شہری حقوقانی واسطہ جنگ، جدوجہد کنگا آں، آوانی سرا ہم ڈائریکٹلی و انڈائریکٹلی پابندی است۔ ما کہ استیں، ما ہمے گوشن کہ مئے زمین پاکستان ءَ قبضہ کرتا و پاکستان ءِ قبضہ ءِ خلاف ءَ کہ استیں ما کارے کنگا ایں، گڑا مئے سرا پابندی الم بیتیں۔ نوں اے پابندی ءَ را بلوچ ءِ ورنا، بلوچ ءِ کہ استیں اسٹوڈنٹ بزانن و آ وتی کردار ءَ بہتر ءَ چہ بہتر کہ استیں دیما برگ لوٹاں، گڑا تحریک ءَ را وتی بزاناں، وتی تحریک ءَ بواناں، وتی کہ استیں تاریخ ءَ بواناں، وترا کہ استیں جدوجہد ءَ گوں ہمگرنچ بکناں۔ منی خیال ءَ اکہ مشکلات نہ بیتیں و بہتر ءَ چہ بہتر کہ استیں چیزانا آ دیما براں۔